ویورز، اے ہے ساݙی ٹیم۔ انشاءاللہ اساں آوݨ آلی ویڈیو زبردست وی کر کے ویڈیو بݨیسوں۔ السلام علیکم پیارے ویورز، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت فٹ ہے؟ میں محمد عرفان، تہاݙے ݙیہدے پئے یوٹیوب چینل سمی ولاگ۔ اللہ پاک دے فضل اور کرم نال کریندے پئے اپݨے ولاگ کوں شروع۔ میرے مٹھے تے پیارے سڄݨو، ݙیو حال، ٹھیک ہے، طبیعت صحت فٹ ہے؟ دوستو، موسم انجوائے کریندے ہوئے اڄ تہاکوں میں ہک چھوٹی جئی ڳالھ ݙسیساں، او میکوں وی خوشی تھئی ہے، امید کافی ہے کہ تہاکوں وی خوشی تھیسی۔ ویورز، میں ویندا پیاں او جیڑھی پٹھاݨ آلی فیکٹری ہے، فیکٹری تے ویندا پیاں۔ اتھاں نا میݙے ݙو ترے دوست ہن، جیڑھے کہ او میݙے یوٹیوب پارٹنر ہوسن، مطلب کہ اساں تریہے پارٹنر بݨ کر کے، چار بندے پارٹنر بݨ کر کے تے اساں آئندہ آوݨ آلیاں جیڑھا ویڈیو ہوسن، اساں کٹھے بݨیسوں۔ تے ڄل کر کے میں اپݨے دوستیں کوں، تہاکوں ڄل کر کے ملوینا انہیں نال، تے ݙسائے میکوں کہ او بندے کیویں ہن۔ ویورز چیک کرو، اے سارے ݙنگر اے چردے کھڑن، اے تل چاچا ہوݨیں کٹیج ڳئن۔ تے ݙیہدے پئے وے گھاہ اے اتوں نا ایویں سکا پئے تے تلے ہے ساوا۔ تے اے نا ݙنگر ساݙے اتھاں چردے پن۔ تے چیک کرو، اے ڳبھݨ ڳاں اے، اے ݙوہیں ڳبھݨ ہن۔ تے گھاہ چیک کرو۔ ڄل کری کے ویورز تہاکوں اپݨے جیڑھے دوست ہن، نویں مطلب کہ جیڑھے پارٹنر ہن، انہیں نال ڄل کری کے ملوینے ہیں۔ تے ویسے وی میݙی اڄ لت اچ درد پیا ودے، تے میں پہلے ڳیاں ݙو پیناڈول جے گولیاں کھادے می، تے ہلے تک میکوں فرق کائنی پیا۔ وینے کوئی ہک ݙو یا ݙو چار گولیاں ٻیاں گھندے ہیں، اللہ خیر کریسی کہ ٹھیک تھی ویسی۔ پہلے ڄل کری کے تہاکوں اساں اپݨے جیڑھے پارٹنر ہن نا، انہیں نال ڄل کری کے ملوینے ہیں۔ امید کافی ہے کہ ساݙے دوستیں کوں خوشی تھیسی۔ بس میں نا تقریباً 15 منٹ پیدل چلݨ دے بعد میں آ ڳیا اتھاں فیکٹری تے۔ فیکٹری ݙیکھو بند تھئی پئی ہے، کوئی وی کائنی اتھاں۔ اچھا، امید کافی ہے کہ پروں نا چھوہر دکان نال میچ کھیݙدے ٻیٹھے ہوندن، تے امید کافی ہے کہ چھوہر نا اتھائیں ٻیٹھے ہوسن، تے میکوں مل ویسن، ڄل کری کے تہاکوں ملوینے ہیں، انہیں نال گپ شپ لوینے ہیں۔ اچھا ویورز، فائنلی نا میں اپݨے جیڑھے ٹیم میٹ ہن، اپݨے جیڑھے پارٹنر ہن، انہاں کنوں میں آ ڳیاں۔ فائنلی او میکوں مل ڳئے، انہیں کوں لبھ گھدے می میں۔ تے ݙیکھو اڄ جیڑھا نا چھٹی ہئی، تے ویسے وی بیچارے او اڄ اتھاں مطلب کہ کم کرݨ آئے ودے ہن، تے اڄ نا تہاݙی ملاقات کروینے ہیں انہاں نال۔ ویورز، اے ہے ساݙی ٹیم۔ انشاءاللہ اساں آوݨ آلی ویڈیو زبردست وی کر کے ویڈیو بݨیسوں۔ اے ہن ساݙے انصر بھائی، اے ہن امین بھائی، اے ہن ساݙے ارشد بھائی۔ اساں انشاءاللہ آوݨ آلی ویڈیو زبردست کر کے کامیڈی فنی ویڈیو بݨیسوں۔ تے ساکوں ضرور فالو تے لائک تے وی ساݙی ویڈیو کوں شیئر کرائے۔ انشاءاللہ ویڈیو تساں ݙیکھسو تہاکوں مزہ آسی۔ کیویں انصر بھائی، کیا آکھݨا چاہندے ہو سارے دوستاں کوں؟ بھائی السلام علیکم سنگت، سنگت خیر ہے، خوش، صحت طبیعت ٹھیک ہے۔ سنگت اساں کوشش کرینے ہیں ٻیلی اساں جیڑھے چار ہیں مستقل اساں آندے ہیں اپݨی یوٹیوب واسطے ٹیم بݨاوݨ چاہندے ہیں۔ مقصد اے ہے اساں کجھ امید تار اساں اتنا سدھرݨا چاہتے ہیں اور مہربانی تھی سڳے تے ساݙے نال تعاون کرائے اور لائک فالو کرائے۔ سنگت واسطے اساں دعا کریسوں۔ باقی امین صاحب ہوݨی کھڑن، رابطہ کر گھنو سائیں۔ اے ہن ساݙے انصر بھائی، ݙیکھو، اے امین بھائی۔ جی ہاں۔ اے ہن ساݙے امین بھائی، ݙیہدے ہیں کہ اے ساݙے دوستاں کوں کیا آکھݨا چاہندن۔ امین بھائی، کیا آکھݨا چاہندے ساݙے دوستاں کوں؟ دوست صاحب تو کیا آکھسن، بس اساں تے گھروں روٹی رو کے منگدے ہیں، تہاݙے کیا پچھوں۔ ویورز، اے ݙٹھے وے ساݙے دوست کوں لائک تے فالو کرائے۔ تے اے ہن ساݙے ارشد بھائی۔ ارشد بھائی، کیا حال ہے؟ جی۔ طبیعت صحت فٹ ہے؟ بہترین دعا۔ اچھا، ماشاءاللہ بھائی جان، اے وی ساݙا دوست ہے، اے وی بالکل بھئی، دعا کرائے، اے ساݙا بھئی ارشد بھائی کھڑے، ایندی شادی شدہ تھی ونڄے، اساں دعا منگدے ہیں، کوشش تھی ونڄے۔ شادی کون سی کیتی؟ شادی کون سی تھئی؟ ہاں تو سنگت واسطے اساں دعا منگدے ہیں، سنگت ساری دعا کرے، ساݙے ارشد خان دی شادی تھی ونڄے۔ ارشد بھائی، شادی کون سی تیری؟ فل خیر ہوئے۔ نہیں یار، میں تو سݨے بھئی شادی تھئی ہوئی ہے تیری۔ نہیں، ابھی نہیں، حالی کائنی تھئی۔ اچھا۔ اچھا یار، اللہ خیر کرسی، ایندی شادی تھی ویسی۔ اے جلے وݙا جوان بݨ ویسی نا، انشاءاللہ اپݨی آپ ہی شادی تھی ویسی۔ ویورز، امید کافی ہے کہ تہاکوں نا ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی تے مہربانی کر کے ساݙے چینل کوں لائک، سبسکرائب تے ساݙی ویڈیو کوں شیئر کر ݙیوائے، تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک جلد از جلد پہنچ سڳے۔ تاں ہݨ کریندے پئے ہیں video the and. Next time ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد۔